او قصہ بیاری؟ او بیاری۔ جنگل ءَ یار تی وڑ بی کہ جنگل ءِ بادشاہ و شیر ایں۔ شیر و شیر ءِ جنین نشتہ پر روبا چکے نزدیکا۔ واہ، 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 واہ۔ نزدیکا وڑا۔ اڑے قصہ جان گئے شیر۔ قصہ لچہ آزمان گوشتاں کچیاں۔ غریب۔ گڑا شیر قصہ ای، گیدی قصہ ای۔ گڑا روبا کے نزدیک لتے زاد آنا۔ لتے زاد آنا۔ کوئی کاؤس؟ لتے زاد آنا رو۔ رو تھی کم ٹیم بعد۔ جنین بل نشتہ شیر کرا۔ گوشی کہ تو زاد آنا رو، روبا اوقات چی؟ پدا لتے زاد آنا، پدا روبا زاد آنا، شیر جان، پدا گوشی بابا مارا زاد ہی گئے۔ گوشی بابا یہ سوچ بلی رو۔ سیمی رندا کہ لتے زا کے داں، شیرا چہ علاوہ شیر جنین نعمت ہمت کن۔ شیر جنین ہمت کن رندے کپی۔ شیرنی۔ شیرنی ہمت کن بھائی، گدرا گدی، گدرا گدی، گید رکھ۔ روبا راہ ہے نا، ابرو انچو کن۔ گدرا گدی روبا پتری ٹونگیا۔ روبا ٹونگیا پتری یو شیر جنو زدہ ہے نا۔ پتری سرگی پتری جانی نا، پتری گٹی۔ گٹی روبا، تے روبا گٹے، سرگی گٹے، پادگی گٹے، تنن پشت ڈنا ہے نا۔ گڑا جندے کجا دیما درات؟ معاملہ بو کہ شیر جنین پاستا نا، دست پاد سرگی پستگاں۔ گڑا کم ٹیم بعد شیر جنین در کے تو تگیشینی کے تو شیر کرا نزدیکا ہو۔ شیر بوتنا بھائی منا پستی تھی۔ سرگ منی پستے، پاد منی پستا۔ روبا وتی دیم سیاکو۔ مجھے پروانی دو سے رندا منی گو۔ روبا کبھی تو، تو چیا نشتے؟ جی ما نشتے تو دو رندا منی گو بھی ڈوکتا، منی سر کے کٹی تا۔ روبا حرامی نا۔ روبا جو معاملہ خراب کتا۔